اے ریڈیو صدائے حریت جموں و کشمیر ہے، پیش خدمت ہے خصوصی اپڈیٹ۔ مودی دی فسطائی حکومت جدھر مقبوضہ کشمیر سمیت پورے بھارت وچ ہندوتوا ایجنڈے دے اطلاق وچ مصروف ہے اور اس سݨ پاکستان اور بنگلہ دیش وچ فساد اور بدامنی پھیلاݨے دی کوشش کیتی، ادھر ہی آر ایس ایس دی حمایت یافتہ بھارتی حکومت اپݨے توسیع پسندانہ پالیسیاں دے تحت مالدیپ دے اندرونی معاملات وچ مداخلت کر رہی ہے۔ بھارت اپݨے ہک بڑا ملک ہوݨے دی حیثیت دا ناجائز فائدہ چاݨا چاہندا ہے اور خطے وچ اپݨی چودھراہٹ دے خواب دیکھ رہیا ہے۔ ودھدا ہویا بھارتی اثر رسوخ مالدیپ دی خودمختاری اور آزادی دے واسطے بہت زیادہ نقصان دہ ہے اور مالدیپ دی موجودہ حکومت اپݨے عوام دے نقصان دے عوض بھارتی کٹھ پتلی دے طور دے اتے کم کر رہی ہے۔ حکمران جماعت مالدیپ ڈیموکریٹک پارٹی جھوٹے مالیاتی فائدے دے واسطے عوامی مخالفت تھیں باوجود مالدیپ کو بیچ رہی ہے۔ تجزیہ کاراں دا آکھݨا ہے کہ مودی حکومت دے نال گٹھ جوڑ مالدیپ دے واسطے انتہائی خطرناک ہے۔ بھارتی حکومت مالدیپ کو اپݨا ایک کالونی بݨاݨے دی کوشش وچ لڳیا ہویا ہے اور مالدیپ وچ 20,000 بھارتی ایجنٹاں کو آباد کرنے دی کوشش بھی مالدیپ کو بھارتی کالونی وچ تبدیل کرنے دا ایک اقدام ہے۔ بھارت ہݨ اپݨے ہزاراں فوجی اہلکاراں اور دوئے جنگی ساز و سامان کو مالدیپ دی سرزمین پہنچا ݙتا ہے تاکہ بھارت کسے بھی وقت مالدیپ کو اپݨے فوجی اڈے وچ تبدیل کر سکے۔ بھارت دے جارحانہ عزائم اور اس دا دھونس اور دباؤ دا سلوک مالدیپ دی خودمختاری دے واسطے انتہائی نقصان دہ ہے۔ بھارت اس وقت ہتھیار کو برآمد کرنے والا دوآ بڑا ملک بݨ چکیا ہے اور اس سݨ اپݨے بجٹ دا ایک بڑا حصہ دفاع دے شعبے دے واسطے مختص کر گھدا ہے۔ کورونا بحران اور اندرونی بدحالی تھیں قطع نظر بھارتی حکومت دی پوری توجہ اپݨے گوانڈی ملکاں وچ دہشت گردی اور کمزور گوانڈی ملکاں وچ زور زبردستی دے نال اپݨے فوجیاں کو داخل کرنا ہے۔ بی جے پی دے زیر قیادت بھارتی حکومت دی توسیع پسندانہ پالیسیاں نہ صرف خطے وچ امن کو متاثر کر رہیاں ہن، بلکہ بھارتی جارحانہ اقدامات سݨ پورے جنوبی ایشیا دے واسطے بڑا خطرہ پیدا کر گھدا ہے۔ عالمی برادری، خاص طور دے اتے اقوام متحدہ کو بھارتی توسیع پسندانہ پالیسیاں دا فوری نوٹس گھنݨا چاہیے، اس تھیں پہلاں کہ بہت زیادہ دیر ہو ڄلے۔ اپڈیٹ ختم ہوئی۔